الرحمن الرحیم۔ ویورز، بریک فاسٹ ٹائم اج نا بریڈ، سیڈز آلی، انڈا، نال قیمہ چھولے۔ ناشتہ کرنے تو اچھو، نہیں تو میں ناشتہ کرن گیا نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے ٹیکا لائیے، پھر کھائیے۔ ہاں جی ویور، اج دیہاڑا ہوئی گیا نے وینسڈے، تے لگی وی بارش۔ وینسڈے 28 تاریخ، تے اج جناب ٹمپریچر ہے 21 پر۔ بارش آلا دیہاڑا ہے، ڈڈرا پھڈرا رہسی، اسے طرح بارش لینی کھلنی رہسی۔ موسم مطلب ٹھیک ہے، موسم خراب ہویا وا، ٹمپریچر ٹھیک ہے، ٹمپریچر 21 پر ہے۔ تے ہن جلے آں اساں کوئی شاپنگ کر، تے بڈھی بڈھا جلے آں۔ پہلے اتھوں دوائیاں چانیاں، دوائیاں تو بعد پھر جاساں جناب مانچسٹر، اتھوں کوئی سودا آننا۔ ہاں جی ویور، پہنچے ہاں بوٹ کیمسٹ وچ، اتھوں چانی دوائی، تے پھر جلے آں مانچسٹر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ شکر الحمدللہ میں بھی ٹھیک ٹھاک ہاں، خیری میری ہاں۔ گڈی چ بیٹھا ہوا، تکی سکنے ڈرائیونگ سیٹا پر ڈرائیو کرنا پیا۔ آئے ہوئے ہاں باہر دوئے جی، یعنی میں تے ماڑی وائف، او گئی اتھا اندر دوائیاں گھننے واسطے، تے ہن اساں جاساں مانچسٹر، اتھوں کوئی سودا شودا چاساں، پھر اگلی گل تکساں کیا ہونا۔ اج روٹین نے مطابق ساڑا ولاگ ہوسی جناب۔ تے ولاگ شروع کرنے سے پہلے سارے کی میں آکھساں، پلیز ماڑا چینل سبسکرائب کرو، تے اگر کوئی فلم چنگی لگا تے پلیز اس کی لائک شیئر بھی کریا کرو۔ تے ہن کرنے آں جی اج نی مزیدار ویڈیو شروع۔ تے اج بارش بھی ہے، تے اج بدھار ہوئی گیا، یعنی ویکینڈ دا پتہ ہی نہیں لگنا کس طرح دیہاڑے نکلی جانے فٹافٹ۔ تے ہن بس ویڈیو شروع کرنے آں جناب، اگے اگے ماڑے نال رہے تے تکو مزیدار ویڈیو۔ اتھا لوگ تکی سکنے ہو بارشاں وچ بھی شاپنگ اپنی اپنی کرنے پے، اپنے اپنے کم، کوئی نہیں رکنا، کچھ بھی نہیں، بھاویں بارش ہوئے، جھکھڑ ہوئے، بدل ہوئے، لوگ بلے بلے لگے رہنے اپنے اپنے کماں کی۔ ہاں جی ویور، پہنچے ہیں لانگ سائیڈ کاسکو وچ، کیش اینڈ کیری وچ۔ گڈی ادھر راڑ پار کری ہوئی۔ ہن جلنے آں پار کاسکو نے کیش اینڈ کیری کریے۔ سودا چاہیے لگے۔ 8 گھنٹے لگنے۔ پہنچی ہیں جی جناب گوشت آلے بازار پر، گوشت۔ پھر اگلی گل۔ گوشت۔ یہ ہڈیاں خالی۔ خراب ہو گئی۔ یار، یہ ہونا کہ نال ٹچ ہونی جیڑی چیز کچی ہونی سی۔ ڈینجرس بھی ہے بڑا۔ یہ بیف ہے جی، یعنی بہڑے نا گوشت۔ بیف۔ یہ لام ہے ادھر۔ ہن پھیری لو، تھوڑا جہا سدھا کر چھوڑو۔ ہاں جی، ضرور، انشاءاللہ۔ ماشاءاللہ، اس پر آ گیا جی۔ انہیں بڑے لانے پے، ادھر جانے کٹنے پے سارے۔ تھینک یو ویری مچ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اللہ حافظ جی، بہت بہت شکریہ، مہربانی۔ تھینک یو جی، بہت مہربانی۔ یہ گیا پراٹھے۔ یہ والے پراٹھے ٹرائی کرساں جی اس باری۔ یہ اچھا ہے۔ بننے جی فٹافٹ۔ ہے ہی نکی سی اج۔ یہ سارے سودے لگے۔ جیڑا تساں کی چاہینا اپنی مرضی نال لوڑی تے چاہیے نا۔ یہ ساری۔ ساتھ سائیڈ چیک کر پلیز۔ کیک، بسکٹ، ادھر تھوڑے سے ڈرنک لگے ہوئے ہیں۔ یہ دیکھو جی، یہ اور ڈرنک لگے ہوئے، ادھر اور بیکری لگی ہوئی، کیک شیک لگے ہوئے۔ ادھر ٹھنڈے ڈرنک لگے ہوئے، فریج۔ ادھر لگے ہوئے گول گپے۔ میں تو کہہ رہا جلیبی مٹھائی لگی لگی اتھوں۔ اے پتیسا۔ اے آئی گئی جی سبزی شبزی۔ سپیشل چیز دسنا جی، بینگن، اے تکو کہڑے قسم نے، گول گول نکے نکے پھلاں آلے۔ اے دوئے، اے اس تو وی دوئے۔ کشمیری بینگن پتہ نہیں کہڑے ملک وچ۔ اے نظر مارو نا، اے کیا چیز ہے؟ اے زیادہ بنگالی لوک کھانے۔ اے جڑا ہے کنڈا ہار، ڈنڈے پے۔ اے کیا پھلیاں جی ہیں۔ اے اللہ نے کسا قسم دیاں پتہ نہیں کیڑیاں۔ اے ماکڑیاں۔ اے اپر وی بنگالی اس کے استعمال کرنے، پان دے وچ پائی دا۔ پان دے وچ پانے، پتہ نہیں کس طرح کھانے اس کی۔ اے دیسی تریڑیاں۔ ادھر کوئی نہیں ہے۔ ہاں جی ویور، سودا تو چاہیے ادھروں، آٹا تے پیاز لگے۔ اے پیاز اے ہے۔ ہاں جی، واپس۔ بارش کوئی لگی ہوئی نکی نکی۔ ہن چلنے آں بلے بلے واپس۔ ہاں جی ویور، ڈیزل کندا پوائی، 40 پونا ڈیزل پوایا شیل آلیاں کولوں۔ انہاں ڈیزل چنگا ہونا، شیل آلیاں نا۔ ساریاں کولوں ویسے چنگا ہی ہونا ڈیزل۔ ہاں جی ویور، اک ہور شاپا چ آئی گیا، یعنی ایلڈی چ۔ ایلڈی، اے بڑی ایلڈی ہے، ایٹن چیپل آلی۔ اتھوں کوئی سودا چانا ہن تھوڑا جیا۔ اے میک ویٹیز بسکٹ فیکٹری ہے ساڑی مشہور، میک ویٹیز۔ اے ساڑے مانچسٹر وچ، بلکہ ساڑے سٹاک پورٹ وچ لگنی میک ویٹیز بسکٹ فیکٹری۔ پوری دنیا پر اس نے بسکٹ جانے نے۔ اگر تساں سرچ کرو میک ویٹیز، بسکٹ فیکٹری تے ہر جگہ تو لبھنی ہے۔ ساڑے پاکستان ڈڈیال وچوں وی اس نے بسکٹ لبھنے اس فیکٹری تے۔ آلو، پیاز، بناناز۔ آلو بخارے، سٹرابیریز، آڑو۔ مالٹے، مالٹے، یہ سارا فروٹ لگا ہوا۔ یہ گرین ٹوکریاں لگیاں اتھا، سبزی دا فروٹ۔ یہ سارا۔ بیبی کا پیک ہوئی۔ یہ بڑیاں۔ دیسی ٹماٹر، یہ بڑے ٹماٹر۔ پالک۔ یہ دودھ لگا ہوا قسم نا۔ یہ پھر ہور کریں گے۔ یہ چیزاں ادھر لانا پیا کٹی کٹی تے۔ آلو پیاز۔ ویور، شاپنگ ماڑے نال کرنے تے چھت سے پتہ لگا کتنی اوکھی ہونی شاپنگ کرنی۔ شیلفاں پر پھری پھری چیزاں لوڑو۔ پاکستان تو موج ہونی بھئی، ایک جگہ تے بانے جاؤ، دکاندار ہے کہ تو لوڑی کڈی تے سارا کچھ سنے منہ اگے رکھی ہونے۔ اتھا آپ پھری پھری تے چانا پینا سارا کچھ۔ پچھے ایک ایئر فریشنر، فروزن سبزیاں جناب۔ یہ نظر مارو، ہاں، ہر چیز تساں کی چھلی کتری وی لبھنی، یعنی کوئی وقت نہیں کرنا پینا۔ خالی ہانڈی چ پاؤ تے مرچاں نال۔ Store assistant required until 4, please. چاکلیٹ۔ ادھی دوا سودا ساڑی ٹرالی وچ، ادھی ٹرالی جیڑی ہے خالی بیکری نی ہے۔ سودا ٹری گیا جی۔ ہاں جی، جی، بس۔ اے وی سودا ہوئی گیا۔ ہن جلنے آں، رکھنے آں گڈی چ، تے جلنے آں گھر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر الحمدللہ، شاپنگ مکی گئی اتھرے نی۔ باقی کم ہن تکنے آں کیا ہونا۔ ہاں جی ویور، شام نا ٹائم ہوئی گیا، یعنی 7 بجے تے 18 منٹ ہوئی گئے۔ ہن دھپ نکلی سی تھوڑی جی، پر پھر چڑھ گئی۔ اے ساڑا ٹاؤن ہال ہے جی، سٹاک پورٹ نا ٹاؤن ہال۔ اگے کالج ساڑا سٹاک پٹ کالج جڑا اس کی گرانٹ ہونا پیا، گرانٹ لبھی ہوئی، اس میں سارا کوئی پٹی چ پٹی تے دوبارہ ٹھیک کرنے پے۔ ہن یہ ساڑا نکا جا موڑ آیا ایچلے، اس کی کئی لوگ ایچلی بھی آخنے، ایچلی، کئی آخنے ایچلے، گورے بھی اسے طرح آخنے، ایچلی بھی آخنے، ایچلے بھی آخنے۔ اساں تے ایچلے ہی پکایا وا۔ اے ایچلے نا بازار ہے جی، سدھا اگے جانا، میں باہروں باہر نہیں گیا۔ ہاں جی ویورز، گھر پہنچی ہیں، سودا کنی ہے۔ ڈور کھولو اوئے، سودا آنا۔ ہاں جی ویور، میں نکلی ہاں باہر تے تکیا ادھر کوئی بندے کٹھے ہوئے، بھی شک ہے کوئی ہیپن ہویا، پتہ نہیں کیا ہویا، ایکسیڈنٹ ہوئی گیا کوئی۔ یہ ایکسیڈنٹ ہویا جی، میں تے کمے پر سٹارٹ ہویا سا، جاب کرن لگا سا، کچھ ہویا اتھا پتہ نہیں کیا۔ یہ کوئی ایکسیڈنٹ ہویا، اے ماڑے گھر نے باہر۔ میں جاب بھی گھندی بھی تو ڈیکنے ہوسن۔ ویور، کے گڈی بھجی۔ بندے تے نہ میں دسنا، پر اتھا بھجنی نے، دو گورے سن، انگلش پیپل دیاں گڈیاں سن، پر بھیڑی پیاں آپس وچ۔ ایک ایک اور آپے کہڑے پاسے نکلے گئے ہوئے سی۔ تے پیا وہ سارا کچھ اتھا۔ ایک نکی جی گڈی گیا۔ تھوڑی جی بڑی۔ تھوڑی جی۔ اسے چوک لگی۔ ہاں جی ویور، میں مڑی آں گھر۔ او جد تساں ایکسیڈنٹ دسیا سی، جانیو ہمیشہ کہ او وجہ اتھے ہی رولا پیا وا۔ ہن تاں پولیس آئی ہوئی تے گڈیاں کھلتیاں وا، راہ ہی بند کیتا انہیں۔ ظاہر ہے اس دا مطلب ہے کہ میں پھری تے جانا پیسی۔ اے بالکل ماڑے گھرا نے بیک یارڈا نے نال۔ سٹل پولیس اتھا کٹھی ہوئی ہوئی جی، جب بندے بھی کافی سارے کٹھے ہوئے ہوئے۔ ایکسیڈنٹ ایڈا بڑا تے نہیں سی ہویا، بندے بھی بچے ہوئے سے، ٹھیک سے سارے، میں تکی گیا سا۔ پر ہمیشہ کا کیس بنی گیا، کس نی غلطی ہے، یہ گل ہوسی۔ ہاں جی ویور، میں 3 گھنٹے کم کرتے مڑی آں، اے اچھے اتھے کھلتے ہوئے، پتہ نہیں کیا کیس بنائی اوڑیا نے۔ اجے بھی پولیس شولیس اتھے کھلتی ہوئی، سارا کچھ۔ راہ بند کیتا انہیں کو۔ لوکاں کی منع کرنے پولیس والے تے ساڑے گیٹا نے اگے گڈی کھلائے نے، اتھے میں لکھیا ہوا ہے نو پارکنگ، اتھے پارک کیتی ہوئی نے۔ دویاں کی لپڑی کنے، آپو جتھے مرضی کھلائے ہوئے نے۔